نس لگا وا کلر ساڈے نے۔ اتھے یو کے ٹکٹ لانے نا، اتھے گڈی کی کرنے۔ مٹی نے بھانڈے۔ الے پائے تکیا۔ اس وچ کیا، گیس ہے نا؟ تاں میں تکیا کوئی مارتا نہیں۔ مسواک کس نے؟ تو کلر بازار چیزاں۔ السلام علیکم بھاپے۔ انار بڑا سوہنا جی۔ کس طرح کلو؟ اپنا باہروں آنے ہو؟ باغ اپنا؟ اوئے شیرا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ دیکھو، اسے کرنے نا میں ڈریس نے، آ پھر ڈرانے پے ہو۔ اے ہن بننی پئی ہے پوری۔ Familiar, you're familiar. So if you don't know by now, then you should probably get familiar. السلام علیکم، welcome back to channel. کیسی ہے میری یوٹیوب فیملی؟ امید کرتا ہوں سب خیر خیریت سے ہوں گے، ٹھیک ٹھاک ہوں گے، اللہ تعالیٰ حفظ و امان میں ہوں گے۔ تو جی، آج ہم موجود ہیں کلر میں، انشاءاللہ آپ کو پورا کلر ایکسپلور کر کے دکھائیں گے۔ رہیے میرے ساتھ، کرتے ہیں ویڈیو کا آغاز۔ بابے، سم انٹرنیٹ پہ چلنا، یو فون۔ ہائے ہوئے۔ یہ نواں کیا سسٹم ہے کیا جی؟ جی، یہ ہوئی گیا جی کلر سائیڈاں، یہ انہاں نی بیکری شیکری۔ تے ہن اگے تکنے انہاں نا انگور بڑا نس لگا وا کلر سائیڈاں نے، کیا آخنے ہو؟ پاپڑ بچے پہ اخباراں رسالے۔ تے پچھلی میں آیا سا، میں تاں تکیا جی کافی سارا سامان، تے اے پکوڑے سموسے، اے تکی کنو۔ تے گڈی میں کھلائی سا رہ، تے میں کہیا، انہاں میں کوئی بھائی اتھے ٹکٹ نہیں لانے، اتھے پوری گڈی چ لڑنے۔ اتھے یو کے ٹکٹ لانے نا، اتھے گڈی چ کرنے۔ لیکن مکی جا ملی سی کنوینئنس، ماڑا نہیں خیال کہ میں کسے کی بلاک کیتا یا کچھ کیتا، پھر میں کہیا احتیاط کرو۔ اے سیگا تازی لگی ہے ماشاءاللہ، تو کچھ زبردست۔ واہ واہ۔ ابے مزے نہیں ہو سن۔ چس ایسی ہے۔ انڈا، سموسہ، چاٹ وغیرہ تک کنو، ماشاءاللہ، کھانے بعد اچھے ہوندے جی۔ میں سنا تے کافی دن خاصا نہیں چاہتا۔ یہ کرے یہاں۔ اے میں گڈی کھلائی گیا سا۔ ہن میں آکھیا نا کوئی بڑی چاند گڈی نہ ملے۔ اچھا، ناریل۔ پاپا، کیاں ڈرانے ہو تسی تے؟ ہیں؟ کیاں ڈرانے ہو؟ جولے شولے جی۔ کلر سائیڈ تے رضائیاں تلائیاں۔ ہن لکھی لیا جی، اک سوٹ 1000 روپے نا۔ بس یہ سستا جی، میں تاں پنڈی آندا، کتھے آندا میں؟ میں پنڈی آندا سی سوٹ جیہڑا ہے 1700 روپے نا۔ بس یہ تو چیپ ہے جی، اس کو شاید کوالٹی فرق ہوسی ہے، یہ بڑی گل نہیں، کوالٹی فرق ہے، لیکن یہ ڈفرنٹ لگنا مکی۔ مٹی نے بھانڈے، الے پائے گفٹ پیکج۔ ویسے محلے چ ہن کافی حد تک بندے ہن جانے پے مٹی نے بھانڈیاں پر۔ جیہڑا پہلا ہونا سی نا، چلو، نان سٹک وغیرہ سب کچھ، اسے بندے کافی حد تک کم چھوڑنے پے ہن۔ موسٹلی بندے جیہڑے نا مٹی نے بھانڈے، تکو نا، تے زیادہ مٹی بھانڈے اس نے ہن جیہڑا پرانا سسٹم ہوئی گیا، تے پہلے ایسا کرنے سی کہ اے نواں فیشن ہے، دو کلو، دو کلو ختم ہوئی گیا۔ اے پا جوید پے گلبند، گلبند جانے نا، مفلر۔ جی پاپا پرانے، پاپا چپلی کباب آپے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تازے تازے ہیں، زبردست۔ جس کھانے چپلی کباب آئی جاؤ۔ اچھا، چپل کباب ہونے، چپلی کباب ہونے، میں کنفیوز ہاں، پر دو جڑے ہونے، اوہی نے۔ اچھا، کلر لاسٹ ٹائم بزی سی نا، اتنا ہن بزی نہیں ہے۔ کہ لاسٹ ٹائم تکیا سی کلر بہت بزی سا۔ تے ہن پاپا شاپا دکان، ہن جیہڑا نا تے گرمیاں ختم ہوئی گئیاں، لیکن پکھے پھر بھی ہے۔ چل، میں کچھ کرنا سی توں، میں پچھنا واپس، پھر نال کرنے شاپنگ تھوڑی جی، تاں سے دسنے آں۔ سپر برگر وغیرہ بھی ہے نے، جے کسے کھانا تے میں لے جنا روڈا پہ چلا تے۔ اصل لیڈی شاپنگ کرنی ہے، میں کوشش کرنا اوائڈ کرنا کہ نہ ریکارڈ ہونے چ۔ اس بارے میں معذرت کردا ہے پکچر۔ میں اساں کی سامان دساں نا۔ اے تو کوئی نواں چولہا۔ بلے بھائی، وہ پتہ مکی، یہ نواں ماڑے سبھی۔ اچھا، اس کی تیل پینا، اس کو تیل شیل۔ ڈفرنٹ چولہا لگا میرے۔ السلام علیکم۔ دیکھو جی، ماربل شاربل تے نال ہی سونا شونا۔ اچھا پاپے، اے چولہا میں ڈفرنٹ تکیا۔ اس وچ کیا، گیس ہے نا؟ تاں میں تکیا کوئی مارتا نوی چیز ہے۔ اللہ، گندا تیل پئی جانا۔ میں آنا، اے تے پھر اے بلاک کرنے گڈیاں چ پئی جانا وی۔ جی، گڈیاں نو ہے، موٹر سائیکلاں جیڑا ہے، سارا پئی جانا۔ اللہ، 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 اللہ۔ تے پراپر صحیح گرم دینا ہیٹ؟ صحیح۔ زبردست۔ ابھی مزہ آئے گا نا بھیڑو۔ الیکٹرک والا۔ اچھا، بجلی لینی تے لگنا پائپ۔ تے کتنی قیمت ہونی انہاں نی؟ اب ورائٹی پر ہونا نا۔ صحیح ہے۔ اچھا، دوئے چولہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے تو کوئی سم تھنگ نواں سی مارے سے۔ تھینک یو بابے۔ جو چیز مارتے نوی سی، میں چیک کراؤں سا جی، کیونکہ میں پہلے چولہا نہیں تکیا کدے۔ اے بھی تکو جیسا مطلب ویسٹ آئل ہونا، انجن آئل، اس سے چلنا۔ ویری گڈ ہے۔ چھریاں چاقو بھی۔ اگے ہن آئی گئی جی کراچی نی بریانی، مشہور بریانی کراچی نی۔ تو ملک شیک، اردو تھوڑی کمزور ہے ہماری، زیادہ کمزور ہی ہے۔ تے آئی گیا مسواک تے نال آئی گیا سکڑا۔ واہ، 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 واہ۔ پاپے، مسواک کس نے؟ زیتون بھی ہے، جھگ بھی ہے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کتنے مسواک ہونا ایک؟ ایک مسواک 30 روپے نا، ایک 50 روپے نا ہے۔ سستے ہی ہے۔ دینے 100 روپے نا دکان ہے پر۔ اللہ سو سستے دینے ہو۔ ڈسکاؤنٹ ہے۔ تے جیڑے آئے پے برش مارے کنگے لے، جے میں مارنا ہونا۔ اے 50 نا۔ نہیں، اے، اے۔ اے 50 نا۔ صحیح ہوئی گیا۔ اے پہلا 80 روپے نا۔ اللہ، اللہ۔ پھر دیور میں کی دوست بیکری کراں سے بسم اللہ پڑھا۔ جی۔ دیور سے بسم اللہ کراں سے کوئی۔ اے تکی کنو نا، ایک اے چیز اس کے ہتھ باؤ وچ۔ ٹھیک ہے۔ ایاں ہتھ باؤ نا۔ نہ، نہ، ایسا۔ میں واسطے کیا کہوں گا سمجھ میں اے چکر نہ لگا نا مکی۔ اے لگنا نہیں، اے دوا نرم ہے نا۔ ٹھیک ہے۔ دوا کیڑا ہے؟ اے 50 والا ہے۔ اے کہہ رہی ہے۔ اے بھی ترے چار پیس آنے ہونے آ۔ میں گڈی رکھساں، اے ٹھیک ہے۔ اے بوٹا ہٹاؤ، بوٹا ہٹاؤ، ہوئے، ہوئے۔ اوئے، او کنا ہوئے؟ مسواک دیو نا کوئی۔ کیڑا دسو؟ مسواک دسو، جھگے آلا مارنے ہو، کیڑا مارنے ہو؟ تقریباً 20 سال پہلے ماریا سی، 25 سال۔ میں نا یاد تازہ کراں۔ پھر زیتون والا مارو نا۔ یہ لگے۔ یہ زیتون والا؟ زیتون والا۔ ہاں، یہ 50 روپے نا۔ کوئی مسئلہ نہیں۔ میں مارساں، میں کل چھلی دینا میں تھوڑا۔ سویرے مارساں۔ ویسے میں رہنا کشمیر وچ۔ اتھے پلائی نے مسواک بڑے ساڑے نیچرل۔ پلائی نے کوئی چلنے، ہن فیشن ہی زمانہ ہے۔ نہیں، فیشن نہیں، جس دندا ہی پیا ہے۔ ہاں، میں گھر مارساں۔ گھر مارے نا۔ چھلی دینا تھوڑا جہا۔ بس زیتون، زیتون ہے بابے، زیتون، زیتون ہے۔ تے نکا تالا کتنے نا ہے؟ یہ تالا 150 نا ہے، 100 نا۔ کیڑا دسو مکی؟ ایک یہ چیز ہے، ایک اور چیز بھی چاہیے۔ او بابا بیٹھا تے ریڑھی لائی تے، میں کہا چلو میں کچھ گھننا، نکی پاپے شاپنگ ہوئی جائے، کہہ دینا۔ کیوں جی بابے؟ ہیلو۔ کیا کتنا ہے؟ یہ 150 نا۔ انہاں دواں کی چابی اور نہیں لگنی۔ نہیں، میں نہیں مانتا۔ اس 100 والی کی چابی لے جا سی۔ یہ جناب۔ ہاں، فائدہ نہیں پھر۔ وے ماڑا کھولا کوئی اور۔ جی۔ انہاں دواں کی۔ اے دیو پھر۔ اے دیو۔ یہ کیا؟ یہ وہ دیو نا باکس۔ یہ تو واپس رکھا نا۔ اے دو گھندے جی بابے کولوں مسواک دے۔ جی؟ نہ بابے، اے دو کرو۔ مکے مدینے نشانی ماشاءاللہ۔ سیفٹی وغیرہ، نیل کٹر۔ کچھ بھی نہیں۔ سر بیٹھے سے میں ویسے دل ہے میں بیکری کرائی چھوڑنا۔ پاپا سب کچھ بیچنا جی، تکو کلر مین بازار ہے، چا تکو پاپے ریڑھی لائی ہونی چاہے، جیڑا بندہ ایسو، اے تکو پاپے قیمتاں ٹھیک نے، تے صحیح ہے۔ ہن میں پاپے دینا پیسے ملنا، پیسے دینے سو بعد۔ چلو جی، پاپے بکری ہوئی گئی، بیچارہ بیٹھا سی، تکنا سی میں نہ ماما ہے۔ ہاں، کچھ ہی کرنے آں، کچھ جگہ جے نہ ہور۔ تے ہن جلنے آں اگے تکنے آں کوئی کہہ سلسلہ دے۔ تے شاپنگ تے فیملی نال نہیں کرساں، اے تے ویسے ہی میں کچھ تساں آخنے ایویں کیتا۔ اے پاپے کنو ریڑھی لائی تکو، زبردست سنترے پاپا بیچی رہیا۔ اے تکو میاں، میاں جاوید نہیں، اے میاں صاحب ہور ہے، اے بیچنے بجلی دا سامان۔ السلام علیکم، ٹھیک ہو؟ سولو لائٹاں شائٹاں۔ اچھا، میں تے کل تھلے پہنچی ہاں، گڈی پھر اپر رہی ہے، انہاں ٹکٹ لگا ہوا ہے۔ ہن جلنے آں پارے راہ، صحیح، او چیک کرانے آں۔ اے نہ کہ گڈی لگا ہوا ٹکٹ، تے میں سوچا میں کیا کری چھوڑیا۔ نہیں، سوری، ٹکٹ نہیں، اتھا گڈی چیک کرنے۔ بعد گڈی نہ لبھے۔ کامنٹ کے نا میں کری اڑے تے بھائی ماڑی کہ تو گڈی ایسی جا کیاں کھلائی ہے، گڈی میں ایسی جا کھلائی ہے، کسے کی بلاک نہیں کیتا، کچھ نہیں ہویا۔ ماڑے صاحب گڈی صحیح جا کھلائی میں، ماشاءاللہ۔ السلام علیکم بھاپے، انار بڑا سوہنا جی، کس طرح کلو ہے؟ 250۔ بڑا سستا ماشاءاللہ جی۔ یہ کیا چکر بڑا سستا بیچنے پے ہو؟ 250 ہے نا۔ ہاں ہاں، وہ بندے 300، 350 منگنے۔ 250۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ برکت ہے۔ تکو جی کہ ہن بکنے پے، کیا بکنے پے؟ بیر ہیں۔ اللہ، وہ لسوڑے کہ بیر ہے؟ اے آملے۔ آئے ہوئے آملے۔ اچھا، یہ وہ آملہ جڑے لوگ بالاں تے کھانے ہونے؟ آئے ہوئے۔ آملہ کس رہا؟ 150۔ ہن باغ۔ تے نال پالک شالک بھی؟ ایک باغ اپنا باہروں آنے ہو؟ باغ اپنا؟ آئے ہوئے شیرا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بس بیٹا۔ ماشاءاللہ، دیسی ہے، زبردست، زبردست۔ تکو جی، اے جنے بیٹھے کونے پر نکے بچے ماشاءاللہ محنت کرنے، جڑا اچھا کنو نہ کنو۔ پاپا رکشے لیا تو ٹور میں نکلا، جے تے کیمرے چ اگے آئی جا، کوئی مسئلہ نہیں۔ تازہ پھل واپس ہویا سر۔ ماسی جی بچو، میں لیڈیاں کی اوائڈ کرنا نہ اچھن وچ۔ اتھوں فارغ ہویا میں، چلو ہن باقی چیک کریے سسٹم۔ تے ویڈیو بنانا میں کافی تھلے آئی گیا میں۔ ویسے کلر میں ویڈیو بنائی سی محلہ چ، 9 مہینے ہوئے سی تقریباً، لاسٹ ٹائم آیا سی مارچ، ہن ہے نومبر، 8 مہینے ہوئی گئے، کوئی خاص چینجنگ نہیں، تقریباً تقریباً سیم ہے۔ کلر بہت بڑا، اندر بازار جاؤ تو مکنا ہی نہیں۔ فی الحال تو میں خالی مین روڈ بنانا پیا ویڈیو۔ اے دیکھو کپڑے۔ آنے پہ سیل لگی پئی۔ اے خان بھائی ٹوپیاں لائی کھڑے رہ وچ۔ اے تکو۔ ہر قسم کی ٹوپی۔ خان بھائی لگی ریڑھی۔ لاسٹ ٹائم میں گیا سا بھاپے 8 مہینے پہلے ویڈیو چ اتھے بیٹھے سی، اسے گنے نے ڈریس نے، آ پھر ڈرانے پے ہو۔ اے تقریباً میں ویڈیو بنائی سی مارچ وچ۔ تکو ماشاءاللہ جوان اتھے بیٹھا، سیم جگہ پر، سیم لوکیشن۔ تھوڑا گلا خراب ہویا، ہن بہتر ہے ماشاءاللہ۔ اچھا، اے لگی وی سٹریٹ مارکیٹ، کلر بازار نہیں۔ اچھا، پہلے کون سی؟ اے کم نواں نواں ہن۔ کیا آخنے تکو؟ لگیاں چادراں، تے خان بیچی رہیا میوہ جات۔ اے تکو نا۔ اے لگیاں چادراں، چادراں۔ تے خان صاحب بیچی رہے میوہ جات۔ اچھا، کافی حد تک جڑیاں ہونیاں اسی آنے، ریڑھی سسٹم سٹریٹ والا، وہ کافی ہوئی گیا۔ ہن جڑا نا پہلے اتنا نہیں ہونا سی، لیکن مطلب بندیاں تے ایزی ہے۔ اینڈ جڑے دکاندار انہیں چلو شیبا کرایہ دینے ہوسن، اے نہیں پتہ میکی۔ نہ، ایک دیسی پڑیاں۔ فی الحال گڈی مرچے کھلتی وی سو فار۔ تے تماکو۔ الحمدللہ کوئی بندہ چانا پہ، کوئی پولیس کول نہیں کھلتا ہوا، مطلب ٹھیک ہے۔ اچھا، شورما بننا لگا شروع نہیں ہویا۔ لگنا یو کے سٹائل ہے میکی۔ اے پرانے زمانے صندوقاں شوقاں۔ انگور بڑا تازہ لگا جی۔ واہ، واہ، واہ۔ ماشاءاللہ۔ سوہنا۔ سوہنا، زبردست۔ زبردست، زبردست۔ اللہ خوش رکھے۔ آمین، زبردست۔ اے تکو کولر وغیرہ جیڑا آنے سو پانی شانی جو آرام کرو، تے نال ڈسٹبن وی، ڈسٹبن تے گھٹ بندے یوز کرنے تھے، لیکن ڈسٹبن آیا تھا ہی۔ باقی کم جیڑے کرنے ہیں یار۔ تکو جی تکہ کباب۔ اپر پے نے تازے سموسے۔ اچھا، پاکستان جیڑے ہونے نا پکوڑے سموسے، انہاں نا رجحان کھلا ہونا ماشاءاللہ۔ بندے کھانے کھلے۔ ہن پھلاں پر جلنے آں، اتھے ہی کرنے آں ویڈیو نا۔ نکا جہا ویڈیو ہوسی اے کلر نا۔ کیونکہ میں اندر بازار نہ جانا چاہنا، کہ اتھا جاں تے پھر بہت لمبا کم ہو جاسی، پھر ویڈیو بہت لمبا ہو جانا۔ مکی پائپ جے نا اے۔ ہن پچھنا انہاں کول، ڈل مارنے۔ باقی میں آلے نہیں۔ پہلے اس ویڈیو بنائی گیا، اسے دسی گیا نا۔ اس تو بعد پھر مارساں میں پائپاں نی ڈل۔ تکنے آں جیڑا پانی نا پیپ ہے نال۔ اے کھلتا ہوا گیا رکشہ۔ اے باہر بنے تکے شکے تے اے آئی گیا کلر چوک۔ تے اتھوں چکر چھوڑنا میں اے اندر کلر اندرونی نے، اے میدان، اے اندرونی میدان ہے سارا۔ ٹھیک ہوئی گیا۔ تے اے کلر نے آ۔ تے ہن اتھے کلر کرنے ویڈیو ختم۔ انشاءاللہ کمنٹ کریا اگر تساں چاہنے ہو، باہر جاساں تے دسوں۔ اے کرنے ختم اتھے۔ دعا رکھے یاد، خدا حافظ۔ اے ہن بننی پئی ہے پوری، ٹھیک ہے، انشاءاللہ کم زبردست ہوئی جاسی ہے، لیکن چلو جب تک بننی تھوڑا مشکلات نا سامنا تے کرنا ہی پینا، پھر کیونکہ جاری تے کونی، کیونکہ مشیناں پئیاں ہوئیاں۔ انشاءاللہ لگ، اے آئی گیا جی چوہا خالصہ، اتھے بڑی ڈیفیکلٹ سسٹم سی، اس طرح جاؤ تے ٹائر کپن جانا۔